نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے وی اوہ کسان دی وا دی با پا خیرت کی پا قبر کی دا جنت دا میوی سکا انکی سکا او دی با ہمیشہ وی اللہ وی بما لازم دا چے دوزخ تا بیلے گا او اللہ وی ہمیشہ با دوزخ کی پراتی او دا جنت تا نعمتونا با پا دی خلیم رانا ونسکی رب العالمین فرمائے اگا وہ کہ اسو کسان دا تخیم ٹولنا یو اگا چے ہمیشہ شراب سکی دا شراب وادی دے شراب سکی یو دا لیوز کلو توبے ویستا ٹک شوا نا دے سر مستقل شراب پراتی دی او شراب سکی یو دا او بل سوکتے چے پناجے دا طریقہ دا یتیم مال خوری زیخ اوہ دی خوک لا خپل مقصد در آدم بل اگا انسان چے سود خوری و سود خوری و سود کئی مجھے کم انسان سود کئی رسول اللہ مبارک سے فرمائی وی پما حق علی اللہ اللہ وی چے پما لازمہ دا لازمہ چے دے برانا جنت پسر گنوی دی او دا جنت دا میوو سکا برانا دینا کئی دام کم سود خور دے دا اغا سود خور دے کہ دیوی مڑا سود پا چا آرام کردے دے دا خو یو تجارت دے یو منافع دا او حلال وطا دے دا پاسم دما دا بیان چے سوکورینو بیاب ہم سود کے نبا کہ انشاءاللہ والعظیم توبہ با سود سودنا نارا بتی رکو لوگا بتی رکو قل ربنا خفکو نار او لوگا بتی رکو او دا خدای جنگ تا نشو تیانے دے نار او لوگی بتی رکو او پا قبر کے او پا آخرت کے دا خدای عذاب تا منگ نشو ٹنگے دے او نار او لوگی بتی رکو او منگ بدان ہمیشہ جہنم پا بیوانے